خورشید خورشید خ او ر ش ای د خورشید عطارد عطارد ا ت آ ر د عطارد ناهید ناهید ن آ ه ای د ناهید زمین و ماه زمین ز م ای ن زمین ماه ماه م آ ه ماه مریخ مریخ م ر ای خ مریخ مشتری مشتری م ش ت ر ای مشتری زحل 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 اورانوس اورانوس او ر آ ن او س اورانوس نپتون نپتون ن پ ت او ن نپتون